التماس دعا. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله يا مولاتي يا فاطمة قسم. ما صل على محمد وآل محمد وأجل فرج قائم آل محمد الصلوات. نعرہ تکبیر. اپنے خالق دا نام بلند آواز نال چائے کرو. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. یک زبان ہو کے نعرہ حیدری. نعرہ صلوات. ای مجلس پاک دی قبولیت واسطے بلندتر صلوات پڑھو. بارہویں آقا دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھو. بیماراں دی شفا واسطے سونی صلوات پڑھو. وطن علم سید دعا کرنا مولا کائنات تو اس پاک مقام تے ٹورایا سارے عزیز کینسر عباس دی پاک پوری بھی چھائی ساری حاضر ڈیوٹی سائیں پاک قبول فرما. آزاد دار واسطے دعا منگنی چاہی دیئے چاچے محمد حسین کو اللہ بخشے اندے بچنا نے جوڑ سلامت ہو. میں محمد حسین قریشی صاحب اندے درجات مولا بلند فرماوے. تے مولا جتنے حاضر بیٹھے ہو عزادار حسین میں سیدان کہ نہیں عادت نہیں دیا دی تال تول کرن دی تو سن ذکر علی ذکر حسین سننے تے میں پڑھنا. حسین دی شریفانہ ذاکری کیتی ہے سدھی بات ہے تے میں کدھاں پچھلے پڑھنے لگو تانگ نہیں کیتا نہ سننے لگو تانگ کیتا ہے. بندے ہوندے نہ کہی کہ جی جلدی ہے جلدی ہے تے وقت وقت جی میں لمبے تھے میں کہیں دا نا نا چند ہر کوئی ہو جانے. بہرحال میں جناب کو سونی دے پیاری مجلس سنا دے ماں صلوات پڑھو بلند آواز نال. حسین اے جان دیتا ہے سجدہ ہمیشہ ہے قبلہ تین زندہ. بسم اللہ. حسین اے جان دیتا ہے سجدہ ہمیشہ ہے قبلہ تین زندہ. حسین دے نال جو ہے مخلص اون شک دے والدین زندہ. حسین دا غم صدا سلامت اے نیر زندہ اے نین زندہ. رقم اسلام دی جبی تے یزید مردہ حسین زندہ. نعرہ حیدر. حسین جی کوئی جناب کہیں نہیں. حسین جی کوئی جناب کہیں نہیں. اندے محیط تے عذاب کہیں نہیں. جنہاں دا اے جہاں عظیم پترے اون پیوت مادئی جواب کوئی نہیں. توارا جی میں دل کرے ہوں میں سنو جبر نہیں. میں تو کو ناقصاں ہاتھ کیوں بدھی بیٹھے ہیں انتے انتے کیوں دے دے بیٹھے ہیں. ہاں اے میں آگ سکدا توالی ہے اے نیتی ہوئی نماز. ٹھیک ہے بابا اتن علی اجازت ہے میں ذکر شروع کر دے ہوں. صلوات پڑھو بلند آواز نہ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جينا حياتي هوي. الحمد لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين وآدم الدرود برا میں تو آکو بسم اللہ سائد تاج والمیلاج جنہ بزرگ سنے ہیں سیدنا و شفیعنا بالقاسم محمد محمد المصطفی اشرف الانبیاء والمرسلین اچھے وادنا درود پڑھا
بلا هم لي هم وعلى كيي ووزيري وابنا وهي امير المؤمنين امام ذات اوچه واز درود بھیجو بلا هم لي جتنے حاضر بیٹھے وعلى سيدات الجليلات مخدومت المقدسة طاهرات المطهرة عالمات العاملة صدیقة الكبرى المدفونة سلاندنا دفن ويراد پردن والمغصوبة تجارن جدا لٹیے چٹا دیا رات نائی دنیا دیکھانا لیائی سيدات النساء العالمين اکھاں بند کر کے سیند ذات درود بھیجو بدا تو دائنا نکیا گلیا ویچ ترائے سال دی دھی کونچا کے دیکھے در دیوار مدینے دے حسرت دی دی دے جی بسم اللہ سال دی تھی کونچا کے دیکھے در دیوار مدینے دے حسرت دی جی جی بسم اللہ ودایا اپنے آپ کو ودایا یکیا چونی صدقے بسم اللہ بسم اللہ زندگی ہوئے وہ سونا سونا وے میں بڑا مطمئن خان سے او راضی ہوں من جنہ دی پھوڑی تیائے بیٹھے وے سلامت رہو عادت نہیں بھائی گندن فرباس بابا بھائی میں لمبا پڑھنا ہے نہیں انہ دا احساس ہے تے مومنی تانگی نتھی جن سون سون کے بے اندھاوے یا میں تا سونی تے پیاری مجلس نام لگا ایک قصہ ہو گیا عبادت دا دوجہ کلام فضائل ہوئے جناب امیر علیہ السلام دا فضائل جناب امیر علیہ السلام دی شانی بلکل ہن سیدھا لکھوئے نوہ 13 رجب دے حوالے نال جناب کو سنونا چاہنا ان دے بعد شاید میں بزرگان آسانی مصرہ پڑھ کے ہیک بند پڑھ کے سلام کرے سا میں قصیدہ سنونا لگا بیٹے نال ہائے اجازہ جناب کو سنا دوں قصیدہ سونہ تے پیار ذکری سونہ تے پیار ہے میں تو پہلے پڑھ گئے سارے چنگے ہیں میرے بعد ان سارے مولا دے ذکر کرے سن سارے چنگے ہیں ٹھیک ہے بابا سنا دے میں قصیدہ 13 رجب دے حوالے نال قصیدہ ممبر تے کھڑا
مجال ایک عطا ہے سن میں بڑھنا میرا سر بڑھا نہیں میں جشن پہ پردہ میں اپنا نصرت عباس کو میں یعنی کہ تریجہ مقام دے پردہ کے مراتی مولا دا ذاکر بیٹھے میں ان کو نم جان دا نمہ چھوڑ ہے نو جوان وہ کہ شاہ صاحب یہ رسول لائنا اے انعامی کین تے سر وہ سنا اے ممبر تے کھنا سچی گالے میں سر سنا والا اٹھے شاہ جی اے انعام ہی بھی سر وہ سنا میں سر سنا بات وہ آپ خود سر لائے بات میں کہا تو سر وہ سنا ہاں میں جناب کو سنا پیارا سوری سن ویسا تے قصیدہ سن ویسا رجب تیرا خدا دگر بچ علی آ گیا ہے رجب تیرا خدا دگر بچ علی آ گیا ہے رجب تیرا خدا دگر بچ علی آ گیا ہے رجب تیرا خدا دگر بچ علی آ گیا ہے آ میرا بچڑا سڈے سیکٹری جی میں اللہ بھاویں میں سیدہ اٹھا قصیدہ شروع کیتا بھی آ تو ہی سن بھجا بسم اللہ اے مومن بھی سنن تے میں لمبا زیادہ پڑھنا ہے نہیں رجب تیرا خدا دگر بچ علی آ گیا ہے مولا قبول فرماوے خدا دگر بچ علی آ گیا ہے رجب تیرا خدا رجب تیرا خدا دکھا بچ علی آ گیا ہے رجب تیرا خدا دکھا بچ علی آ گیا ہے آیا پاک سنین دا بابا آیا پاک سنین دا بابا آیا پاک سنین دا بابا بہت خوش دسدا ہے کعبہ میں قبلہ بن گیا شیر چلے آ گیا ہے شاعری آئی مولا علی کعب چایا پھرا کو پھرا حدت چایا حضرت محمد مصطفیٰ نے مسکرا کے جیری گل کی دیئے جناب نے سنانا چاہنا فرمان نبی میری شان علی اے کل دا کل ایمان علی قرآن کی تے قرآن علی ایمان شرد میزان علی میرا جسم علی میری جان علی میرا جسم علی میری جان علی میرا جسم علی میری جان علی جگ وچ حق دی آزان علی جگ وچ حق دی آزان علی جگ وچ حق دی آزان علی نبی پاک بھیرا کو چایا نبی پاک بھیرا کو چایا نبی پاک بھیرا کو چایا وال چا کے یہ فرمایا خدا نے بھیجیا ہے میرا وسیع آ گیا میں پڑھنے والے کافی ہیں کافی پڑھنے والے میں جناب کو ایک سالی مصرا بزرگاں دا اون دے بعد ایک بند پڑھ کے میں کو ایک بزرگ دا حکم تھیے ملازم سن شاہ صاحب کو بند سنا میں ہکو بند پڑھ کے سلام کرے سا ٹھیک ہے بابا سلوات پڑھو بلند آواز نال یقیناً میں تیرے گھر دا بال پتری ہاں تے انہاں دا یعنی کہ پیو چاچا ہاں کناں دا بھیڑا وی ہاں تے کئی میرے بزرگ بھی بیٹھن تھے میں سچی گل ہے کوئی تو نواں نہ پردا پیا یقیناً میں بالکل یہ وعدہ کیتا ہے سونی پیاری مجلس سنا دیواں میں ٹائم پاس نہ پیا کرنے دا تو پردہ پیا
بسم الله کرا اے موتا جی ہے زمانہ اے موتا جی ہے زمانہ میرے مولا بسم الله اے موتا جی ہے زمانہ لاش ناچا میں اکبر نہیں ہائے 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 میری لاش ناچا میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا میں دے دریا تو ساتے کے تلیا و بہو جی بسم الله کرا میری لاش ناچا میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا میں دے دریا تو ساتے کے تلیا و بہو آخا جی جی بابا نو کرا بابا نو کرا بسم الله کرا بسم الله لاش ناچا میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا میں دے دریا تو ساتے کے تلیا و بہو آو صدقے بسم اللہ اکبر بھائی پایا تواڈا پتر آئی سا صدکے بسم اللہ بسم اللہ بسم اللہ او تواڈے گل وچ اکبر بھائی پایا او تواڈا پتر آئی سا بسم اللہ غازی کیا ہے میری ہے مجبوری وا میرے ہاتھ کوئی نہیں تو تھکا ہوئے زا زا جا